አስተነተነሰው እንኳን ሌቱ ቀኑን ጨለማው ነው ብላስ سبع ساعات وسجدني عندي كان هذا بلا يالون ديستي أدركوا بمعنى عدي سبع ما تستري مهلو هالك مسكون زندي أدركون كافية يا له لا بر كافية أدركون هذا كمان شيء بنا قطعت لنا نازر يا جن يوم جزيرة الجوش شام ديابون بغزالهم يا تاهم جزيرة يكيراو بيت لا لجوشم بر لا نيم بر كاتر عبنيالس أما درب بيت يا أسكت بيتنا كارتون أجر عند فيه ستنيا تحشون غرفة جبابتها لاون زنابي أفسد بتها هذا لجوش شنت منامن يما تحشون هنا بتستار قادرين ما نور وتعبتين استبيكا ديلا يا سيتي تتقلم متنيالة تسربنيالة سسمع راسه وتحاوش هاتي بوليه نمر أنا تاون دوري يقال تستنيانيال دوري يقال سنتنيا قلنا بقول سنتنيا تاجي أبسن نقدي أو دوري يوتشي الناشة وادي أبسن نقدينا بس كأنا من تنياهم يا يا أبسن نقدينا لا من نم يا أبسن بينا قرقا نقدينا يا سيتيجيتم لا من نبات توشوا ترى يتناقرت شو زي شزم بيتنيال حالات شزم بيتنيال هو سيابك بوهالا ديمو يا أبسن نقدي أنا استجزا نقدينا يا بس أما بهونغو أنا متاو تازاري سجرافة بنياك. وقالوا كذا نعم روا ليدي أبوي ما جالته كذا تنيا والسلام عليكم. أيها زمزم نيبي زمزم نيل بيرن دي فانا فجركم تيو سويو فرنجو تسكن غنياو تذكرنا يا ماريو زانله اني يعني لسايشون አይቻል لجوسان أفقال من ልጁን አፍቋል አፍቋል አባትየው እንዴት ነው ስራው መችኑ ገሞ ዘርቷል እንጂ ሌላ የለም ያ ነገር አልጨመረም እንትንሳ አገሩ ደግ ነው አማን ነው
أيوة أذكرون عندي موت ها زانوا لنا توت بايش ذكاء بقرة جنزاب وجاتشو عقفونا مثلا يدي سالباسو እጃቸው አጥሯል ባዩ እጃቸው አጥሯል እኔም እኮ አልኩኝ ትላንት እጃቸው እኔ በየናው ጊዜ ተበልታ ጦታል አዲስ አበባ ባልመጣሽ አሁን ባልመጣሽ ይሻል ቆይ እቴ የሚያምርዋ እዛ ተራና ለቻ ግረኛዬ ማዲ ዋዘነለን አጭዋ ሰላም ጌታው ዛራ ደሞ ይችን ዛራ ልጅሽን ዱርዬ ጋራ እንዳትጣላብሽ ዱርዬዎችን ባይሽ ከፍተዋል በድንጋይ ማታሉ ስትሮጪ ወይ እግርሽን ቢቀለጥሙሽ ማን ያለህ ተብሎ ይያዛል አይያዙ ሩጠው ነው የሚያመጡት ሴት ለሴት ቢሆን ቢሻው ብትማችን ብትሳደቢም ቢሻው ወነይህ ማተውሽ ያዝነው ያስኳትን እንጀራ ላሳርገውኝ ሄዳለ ልጆችን አሁን ስለዛ ችግር አለ አዲስ አበባ ችግር ዱርዬዎች ይሳደባሉ ታና ደሞ ብድግ ብላ አንድ ቁርቁር ባረግ አፈር አባሽ ያስበላሽ እናትሽ ትበያለሽ ብላ ያንዲት ሰራተኛ የሰደበችን ጊዜ ነው ሀዛኔ ልጆችንም ያስኳትን ምጥዬ እንደው እንግዲህ የኔ ተናሽ ጨምላቃ ሰራተኛ ተናሽ ሰራተኛ ይተማታችኝ ትንታኝ እንጂ አላቃት ብዬ የተነሳው ጊዜ ነው አንድ የሆነ ሰው ልጅሽን ታስገድያለሽ አንቺም እስቲ ዝም በይ ሀሳብ አገናለሽ የሆነ ሰው አዋለኝ ማክቸኔም ወይ ያገባለህ እኛ ተላምበስተያ ኡናተሽን ተላምበስተኛ ቁርቁር አረጋል በር ቁርቁረሽ ነው እንዲያባሽ ምሰጥሽ አለች አይ መቼም አንብዬ ጠራሻለሁ ልጅዋ ተለሰየን ባሰርብኝም ግድ የለ ደሞ እግዚአብሔር ይስጥሽም ብትይኝ ትልቅ ነገር ነው መውጣትም አለ ማጣትም አለ አጥቼ ነው እንጂ ኡናተሽን ነው አንቺን ቆርቆሬ ደጃፍሽን ምለምንም አልቆየው እንደ እናንተ ቢኖረኛ ባላ ነበር ቢኖረኛ አላልስ ነበር ኡናተሽ ነው አሁን ይሄንን ያርሽበት ማበተሽ ነው ደጃፍሽን አልቆረቆርም ዲያግመኛ ዝም በይ ባክሽ ልጅዋ አትስደብኝ ብዬ እንዴው አሁን አንቺ እንደምትለው እኔም ተቻመጣ ወንድም ወዋ ተዘከሩ አየ ተዘከሩ ወንድም ወቸዋ ተዘከሩና ያለው السلام عليكم هجوا